ورحمة الله وبركاته. قدومي أنا قد جينا وقد جا جناس جا دقالها يورشدها بوجا أما بوجا أو هال أو قرش هولات كنا وحنا كتشرنا بوجا كونتن يلبات كونتن يسدحات يكونتن يعفرات يلفاق يلفاق قرش هولات كقد جانا 2017 2020 دوكيومنتي مركز فاينل من قانا يو حنا قندونا ليفن دوكيومنتي دوكيومنتي مركز تلقو دول شقيني أو شرعية يوحى على وحية سكر مركز تلوسي أبديت غرين دونا من قندونا دوكيومنتي فاينل ها حبناها قد جو حي ككوبين هن أفر يتبان حل دبان أيه قد جان وككوبين هاي قد جو حو كل ماي سنة مركز الأس أس إلى هذا أفر يتبان شر يان كلناي أو عن شقة عن كشقيني وكلنا درتت قد جو حو كل ماي يكر جوكتين لا يشيء وزارة ده أنا جاي نلاش قيو أو هرمود كتها وزارة ده جناع سجى إياه ورشة ده سيدو كلا وزارة ده قرشين تقارن كا أو قيبة إنفستمنت سجى إياه مال قشة أنا جاي نكو كرميرنو إياه سيدو كلا ركت جناع سجى سوما سوماليا ده ما بن ناشنال تشامبر أوف كومرس سجى سد حلاس يعني هوليه شق ده إنه قبل إني مركز تاعن كل ما جوكت عين سامي سنجرني هولها قد جا أنت بدن حقوق وصاري وحكمة دكتلة بحن إنه كبحيو إياه أكور جلد سياسة دجن عصير ذلك. سيدوك على كتلة بحن إياه أكور جلد سياسة ده هرمارين تورش ده. أكور جلد الشروع لإلى أنت حقوق دجارك دجن عصير. إياه سيدوك على الشروع لإلى أنت تجد دجن عصير أما واحد له كواليتي كنترولك. وهولها وين قد جا أنت بدن وكشقيني مارك الله فيريو. سيدوك على قد جا وحا أرمها وزارة جناسيكو كلو مين مينستري نلاشقيني أما لاين مينستري كي نوع كلاشقين دونا حق شرعية المركز لفيري هندية شرعية كلاي سمدا أما لايسنس كي وحلو سيدو كلو هندية شرعية كحق الشركة ده أما كمبني لو وحلو ده هندية هندية شرعية كسمدا جناسيكو أما تريد ماركس وحلو ده أو جناسيكو ولاية هندية شرعية دي ده تيار جناسيكو أما كواليتي كنترول أما هالنقطة وحلو سو دوفيني أما أنت وح أنت اللي قد دوفيني كواليتي كده المركز ده لو كنترول ايو هندسه شرعيه كورشده واحد لحديده غودغان اي غودغا غنعسiga dhaqaalaha iyo warshadaha wuxuu leeyahay saddex gudi hoosaad oo shaqada baaxad leh aynu qabaneyno si kala qaban doonaan koow gudi hoosaadka koowaad waa gudi hoosaadka horumarinta dhaqaalaha iyo maalgashiga gudi hoosaadkaas wuxuu xoog saaraya inta badan shaqadiisa economic development and investment promotion soo xalada horumarinta dhaqaalaha iyo maalgashiga sidoo kale gudahoosaadka labaad waa horumarinta ganacsiga asagana waa ganacsiga umbu xoog gaari doona kan saddexaadna waa horumarinta warshadaha dalka ama han noqdaana kuwa public ah ama han noqdaana kuwa private ka loo leeyahay waxyaabaha u baahan yihiin iyo policies kooda in laga shaqeeyo sidoo kale gudoomiye hawlaha gudiga uu ka shaqeyn doona waxa kamid ah in gudiga oo la hawlgalo xukuumadda sida loo soo celin lahaa doorkii xukuumadda oo ah in ay tahay hay'adda kaliya ee sharciga u leh in cashuurta ilaaliso aruuriso wadankeena dagaalkii sokeeyay ka sokow shacabka Soomaaliyeed qaybta private sector ka aaday u kubacday private sector ka ama ganacsiga shakhsiga ah waa balaartay meel kasta ganacsiga uu xoogan yahay laakiin dhirigelintii ah in ay cashuurta bixiyaan wali kuma dhirina ayagu ku dhawda hatta wadaana in qaybo badan oo dawladda ay ka rabeen roolkii dawladda inaysan haysanin haddana anaga gudugeena waxaynu u xil saaranahay in aynu kor u qaadno dhirigelino ku mataqaana ku dhirigelino in ganacsiga Soomaaliyeed meel kasta uu joogo khidmadda canshuuraha dawladda inay bixiyaan sidoo kale si goluhu uu xog ogaal ugu noqdo gudiga howlgalaha xukuumadda ee la keenayo xog waran tafadiran ee ku saabsan xaaladihi warshadihii dawladda ay lahayd ee public aha iyo waliba kuwa private ka inaan xog ka keenno sidoo kale in la soo aruuriyo xogta warshadaha gaarka loo leeyahay si loo ogaado kaalintooda ku aadan horumarinta dhaqaalaha xil waqtiga hadda aynu joogno warshadaha private ka ah ee Soomaaliyeed lamid ma aha kuwa public aha iyo kuwa dawladda lamid ma aha maxaa dhacay dad shakhsiyaad private aha maal gashaday
أيضاً إن أنا وقت بدن قلنا إن أنا واحد بدن كأجانا رول كي كلهن شق أبورستا كم عندنا نقالها محن كده ها وحياة وحصار كذلك إن أنا أيضاً لو كورة قلوا إن لا أبى علم بارس كلا دوان لقصة مايو سيد أقوى نكسن عالم كأقول نقمو شروع ده إيهول إيهولها إيه حلال كجد كان لا إجمدين جدية ده إنك أنا لمدة أدوية ده هرمرت إن أنا بنش معك أما كفر سنو وحيابها يكون شغلين هنا يكسر قيام سي أنك أنا عن أيدي ده يفكر كاس ودنك أنا أقول فلنو إلا إن جد كستو بارلمنتري كوميتيا أدوية ده قيامي سكلا دوان شقوين كأي غبطان واسكوميت سام وسام سو أنك أنا إني بنش معك نو نقدان ودمدا نقف يعني إن أجانه قاب كجد جناس كده قالها ورشدها شغل وقبطان إن شاء الله إنه درسوا هولها حل أهان وقع بارن كحسن أما لو بهاي هي إن لجوس الدرو قرشها ورمرن تقرنك سد على سنة ناشنال ديفلوبمنت بلانكا سد على سنة اللي تجي إن جانا كجد أهان إن أبارنون فيرن هوله نجاح بونا إن وحي لو بهنا إهلك كجوران أما هديس كجوران إن أبديت جرينو كردنو س قيبتان أنا جاي نقابل سنة هاي سنة وحب أمي سكرينن إن لا حريريو لحريري الدقي حكسين تبرلمان كدولة جبلات جدا سيدو كلا قرشها ولاد كأنه وحاكمي دافرت السنة أندج السنة هذا سدح سنة إنه دمن تاعي إنه إنه إيش أبى أقوله لحريري إنه معمول جبلات جدا جودية جناس كده حريرو قيبت كشقيه إنه إنه نمبر وان حرير سمينه نمبر تو وح أن كشقيني إنه وح كشقيني إنه يهولا يقبل إنه إس إمباور جرينه أو أن أتقنون كلا شقين هوشاس iyo sidoo kale dabagalka dhaqan gelinta shuruucda ganacsiga dhaqaalaha maalgashiga iyo warshadaha ee hor baarlamaanka sagaalad inuu ansixiyo anaga ka baarlamaan ahaan shuruuc bis inaan ansixino ma rabno gudi kasta waxa laga raba anaga naga la raba shuruucdi aynu hor loo ansixiyo dhaqan gelinteedi qaabkii loo dhaqan gelin lahaa in laga shaqeeyo ayadana qorsha hawlaadkeena kamid tahay tusaale ahaan baarlamaanka sagaalad sharciiga maalgashiga ama waxa la dhahaa foreign investment law ala ansixiyo إن سرعها سيد اللو دقن قل لها هولهن يكملتها إن وزا سفارتها قيبت كوميرس على تجهيز كل لو وضد درو سرعي وحيت أو كسان نقض أو ريفيو إن ديب ولا سان نقضنا أو أنقدرنا سئين وديرن قلن كرنا وده ماذا كلا إني أنا جا ودن كان إني إمادنا ينفستكرين كرنا أيضا وهولها إنه يلا أوفر أول مركان ساق ومن مركا شروع ده إنه كشقين ده مركا لفاق في رسين وحاكمية أرورنت يتينت الشروع ده اللي قلت لسي هي أدى قناعسيقة سيدو كلا ديب او ايغس وحينو كو سمين دو أن الشرعي روكت قناعسيقة او لو وافجيني نظامك فدرالك ودن كأن الشرعي روكت قناعسيقة كل سيها ايه اجره لكن ما دام اي اهيد دولت دي هورة دولت سنترال غابرمنتي او هالمي اللي حكومة هادا وا دولت فدراله او او دي لباهي هادا شرعي قاس انا نريفيو قرينو او اينو وافجينو فهم كأمة دولة نمدا نظام كأينو قادني سهله كوا جبلة يو كوا فدرال كبا شرعيهان أو هبيسين هاي سدوا كلا نظام كسياسة ديت يشروع ده مارينتا شركة له وشرعيه هدا اللي جش قيني أو إنه كسيو جرسي وين إنه هدا كأنه كلفت يعني لبعض لكن إنه كش قين دون إنه جب هان كش قين إنه كش كلفت يعني ستعدد دو إلى هيرة وهو حلا ده كم بنلوز نظام سياسات كتير جلنا تمال كشك دلك إن لسه ما هيئات Somali Investment Promotion Board أما Council وحلاه أو كشك قيني يو وعندي ماركتين كسميني سي ودن كواح كستو كصباح أو ودن كدبي دي سلو دوفيني يو واح كستو إنه كفاني كنو مال كشك هيئات دي ماركت جرين لهات إن أيضا ده لسه بيو إن دبو إيجس لو لسه بيو قرشها كسو كبشدة حق دغالها ودن ك قيبها سوى قيبها إنه كشقين دونها دو إلهي رأي قبئهان